الذيب صرامة بين درعا وحواره، على بكيم ما بتلقى لها الخي، مرفعا ما ضررتها الحجارة، يرقى عراقيب وينزل على ودي. تاره يطفى النور أيضا، وتاره يعطي إشارات وترميز مخفي، له صاحب على الحد هو بانتظاره، على أعصابه ينتظر صاحبه يجي. جاه الرفيق وصافحه في حرارة، خذ شغلتك وارجع مع الليل يا خي، خل الطريق وجنبه على القفارة، واحذر نقاط الجيش يا ذيب ودعي. قال الطريق وخابره بشباره، والحد واسع عارفه عرفت يدي، وبكيمتي لو رصدوها جهاره، ما يلحقوا عجة عجلها وانا حي. حملوا شدر ثم لف السجارة، عاود على مد الأثر طافي الضي، أثر الجماعة تانيينه سهارة، كشافهم مدوه غربا وشرقي. لما رآهم حل وعكس غياره، ومن غربهم قد صفه بجال متقي، يا قرد حظه حين طلع النهار، وهو كامن في صفحة القوز مبلي. يومه مرق والنفس فيها مرارة، في قلبها اللي أعصابه تقول مي، وبغياب شمسه عاودتها الجسارة، الذيب ما هو ذيب لو ما بيعدي. وفي ساعة من ليلته شن غارة، تفاجأوا به غربهم صار مقفي، وقف عجاج السحاري عصاره، صلوه بالرشاش رميا على الخي. داعس البكمة ما حسب للحرارة، والرمي عن يسراه يسمع له دوي، قال العمر ما هو بربح وخسارة، وهبات من ربي ولا بد يقضي. شافوه لحظة واختفى في غباره، ما ميزوه إنس ولا بجني، ما لحقوا إلا قول تعطوا إشارة لدوري، تنتاقف على كل فرعي. لكن حظوظه قايمة أو شطارة، أو دعوة من والدينه بتنجي، وصل النعيمية وسلم تجارة، نزل حموله واستلم أجر نقدي. راح التعب وبدت عليها النظارة، من بعد ليل انقطعه تقل مدمي، القرش له سحر وكله إثارة، ينسى التعوب ويبتلى القلب بعمي.